درود احترامات هموطنان عزیز برادرای بین‌نهایت گرامی برای ما کمتر هوا میگیم که همون настроениyaش گرفتگی بود هموده امیدوارم که یک شما خوب صحت سلامت باشین البته کوشش میکنیم تا که بسیاری باید صحبت نکنیم کوتاه‌تر با مضمون‌تر و بگیم که براتون فهمونیم دوستای عزیزم امروز در اینترنت ها بعضن پست های را خواندم درباره الفابت یگانه ساختن ترک زبان ها یعنی بعضن تاجیک ها را با ناممون با عقل های گویم نمیدانم چی گویم با لرزه آورده است بسیار یک پست ها در داخل پست ها بسیار یک تحقیرانه و تنقیدانه سخن ها بگیم که نوشته شدگی است یعنی دلیکاتنی تحقیر میگن و دلیکاتنی تنقید میگن یعنی تنقید نه بلکه تحقیر بود در اونجا دلیکاتنی تحقیر ها بود من بعضا پستاشون خوندم و خیلی یک چند جای خیلی چیزها دیده ایستادم همین چیزها ده ببینین دوستای عزیزم ما فرزندی تاجیکستان هستیم و اون سرزمین امروز برای ما موندگی است یک پاره زمین من همچون فرزند تاجیکستان میگم که یگان خطر به شما نداره این الفابت ها را یک کردن این دشمنی هم نداره برای شما باید برای چاره دید از نگاهی بگیم اون نویسنده ها که گویا که باید برای این چاره ببینیم اولین چیزی که ما برای چیز چاره دیده نمیتونیم این احمقی میشود که یک شахмат باز همراه باکسور در رینگ ببراریم ما اولا قوه هم نداریم اون شرایط اون قوه را و دومین چیزی که ما اون بزرگی را هم نداریم و من سحر درباره کمتر تاریخ سمرقند بخارا خصوصا گفتم و امروز باز یک روشنفکر تاجیکستان هم تماشا کردم در آزیا پلیوس اینترویو داده بوده سال تا آخر بود نکردم یک کمش موند یک 5-10 مینوتی آخرش البته که میبینم بسیار یک چند نقطه های خوب ذکر کردگی است بسیار نقطه های عالی جناب ذکر کردگی است از بس که خودی ملت کشمکش خودی ملت یا خودناشناسی خودی ملت و یعنی بسیار از کتاب ها مثال ها آورده ایستاده است که در نوشتجات ها یعنی آمدگی است ملت چی است گفتگی سوال ده گفتگی است ملت مسلمان یعنی در این شکستی بگیم مردم شاید بیشتر سهم ملاها بودگی است که مردم همون هویت تاجیک بدنشه به یک هویت ناچیز تبدیل دادگی است یعنی هویت ملی خودشه که ملت چی است ملت مسلمان یعنی که خیر شما با کدام زبان گپ میزنین ما با تاجیکی با فارسی گپ میزنیم ملتتون چی است ملت مسلمان یعنی ده ها هم خیلی بگیم سوال ها مثال ها آورد آیا شما باری فکر نمیکنین که در همین مسئله خیلی مسئله بگیم همون ملاها رول بازی کرده ای که تا که تاجیک هویت تاجیک بدن خودشه یعنی هویت ملی خودشه گم کنه و این چیزی که بگیم زبان یگانه کرده ایستاده است یعنی که الفابت یگانه است زبان که یگانه است الفابت
این تنها برای فهمیدن یکدیگر هست که از این الفبet استفاده برن و ترس اینا که تو که ترک زبان های افغانستان و تاجیکستان هم یعنی واداری میکنه گویا که او سپانسری میکنه ترک زبان های افغانستان و تاجیکستان برای علم و رشد دیگر چیزا که تو که یک مسئله های را بگیم همون نوشتگی است که برای یک چیز نوشتن اسناد در کار است. من همین جدای ما یگون ترک و تمام این همین خرابیشم از یگون دولت ترکی نه یاردم گرفتگیم نه پول گرفتگیم نه بگیم که یگون چی گرفتگی نیستم و هر کاری کردم من خدم کردم با توانایی خدم کردم با همون دانش خدم کردم و خدم خواندم خدم مهنت کردم و یگون تشقیقی علاقه هم ندارم یگون تشقیقی علاقه هم ندارم یا یگون چی هم برای ما پیشنهاد چیدگی نیست که یکی از زمان بگیم ترک زبان هایی که در تاجیکستان یا در دیگر جا میدونن که بیشتر بگیم اهمیت دارم که دائما در سیاست هستم اگر که اونا میخواستن این مسئله را بهتری سپانسری با پول و غیره حل کنن و آدم های خیچون تیار کنن و غیره کارهای البته که بگیم که فکر کنم اول از من سر میکردن این کار یعنی این چیز درست نیست و هیچ وقت در هراس نباشین در این مسئله کوشش کنیم با الفبet فارسی بگذارین توصیه من است بگیم فارسو یک جایه شوین الفبet فارسی بگذارین شما دولت چی مشکلی داره در این چیز واقعا ما هم چون ترک زبان بگیم که هر یک دستاوردی بگیم مردم فارس من خوشحال میشم که مردم فارس این یا اون دستاورد کرده است یا نمیدونم با این یا با اون چیز نایل شده است اما متاسفانه دو دوای روشنفکرهای بگیم نویسنده و عالم ژورنالیست تاجیک هم میبینم که قدر دو دوای میکنه یک عجیب است که اگر اینو یک شون ما چیکار میکنیم الفبet یک شو بعد چی زور میوید اونا برای فهمیدن زبان یکدیگر استفاده برده استادن مشکلی تو در چیست مشکلی تو در چیست الفبet ترکی بعد اینا ارمیش یک میکنن بعد چی میشه و یک شو خیلی یک که خود طرفه یعنی خیلی من بسیار منظرت میخوام برادرای عزیزم واقعا همون نویسنده همون عالم بگیم همون بسیار یک نقطه خوب ذکر کرد در سخنرانیش که الان هم امروز هم داریم خیلی در داخل تاجیکستان ما تاجیکستانی را هم چه تاجیکستانی قبول نداریم تا قلقی تا لقایی تا پامیری تا خوجندی تا کلابی یعنی که سه منطقه که ما ولایتی که داریم با پایتخت ما چرت است یعنی سه منطقه با یکدیگرش قبول ندارن واقعی از یک طرف بگیریم بازور همون تیاق امام علی استادگیان سرجم اگر که هم امام علی را تیاقش بشکنه این باور کنین یکدیگرش میخرن اینو این مردم ایره قبول کنین من ایره مشاهده میکنم من ایره میبینم با ضرب زوری تیاق امام علی خاموش استادگیان نباشه کو هیچ کدامی پس نمیآید مراسو نمیکنن در باره که بگیم که بیا ما مراسو کنیم اینمی حکومت است اینمی دولت است از سه ولایت و پایتخت آماده باشن فرزندای با فرزانه جمع شوند بشینن بگن که بیا ما اداره میکنیم نه اینقدر ناتسیزی در درون تاجیکستان هست حتی که با در درون خیلی قشلاقایش کوچه با کوچه بگیم که سوز نمیگیرن اولاد با اولاد سوز نمیگیرن یعنی بسیار بگیم که ما همون اینترس های کلان داریم در این اون طرف همین یک دیگری ما برای ما این من فکر نکنم که این مشکلی که شکست خودتون یا نمیدونم یک حالتی که ما میزنیم باید بگیم بهانه بکنیم که فلانی ها یک شدن این ها یک شدن دیگری ها یک شدن سیم یک شدن چهارم یک شدن ما را بخیلی کردن ما را نماندن ما را ای کار کردن ما را او کار کردن خصوصا همی دوشید کردن تاجیکستان اگر بخواهن همی انسان ها عادی ترین بیا یک دو مسئله را بیارم ای بچه قرقیزستان قطعی کنفلیکتی سرحدی داریم
қазоқ қати қырғыз бигем иқадар бигем ба якдигариш бигем як ҳастанд ки нам хеле яъни ду стакан оварда як коса брез ҷидош карда намешавад ку кадомиш ои кадом стакан буд яъни ҳамин хеле ҳастанд байношон не ки ба тамоми ҳамаи ҳамин нигоҳ накарда боз бигем ки қазоқистонда эмомалиро файрод карданд қабул карданд истиқбол карданд бигем пешвоз гирифтанд нагуфт ку наву амраш ӯ ҳам туркзабон буд ку қирғиз нагуфт ку қазоқистона ту чӣ байра қабул кардасти қатима конфликт дора чӣ ба ту душид намекунӣ чӣ ба ту кризис намезанӣ моро аксар нонмон аз қазоқистон зависимӣ аст нами нафурӯша агар гуфт ҳамн гапам гандиманата ё ки намедонам бага ки ценаинаи аст тамом мо гадо мешем нонгадо мешем мебирем мо курнамакем хидмон мо нон хӯрда намак хӯрда туф мекардаги инсоно ҳастем ҳатто ки дар ҳамун навиштаҷоташ да я миллат я эҳтиром гузошта бинависен охир чи аст гуфти ҳам гапо манқурту намедонам пантуркову шуморо пантоҷико биган ё панпорсо биган чӣ хел як чизое аст ки ҳамин як чизоро дуруст бинависен хай фалон фалон инсонҳо яъне туркзабонҳо ман фикр накунам ки ягон болои сари хусусан тоҷик як муаммо бошад ман бовар кунед он нафрате ки аз мардуми тоҷик ба туркҳо мебинам ман аз туркҳо ин нафрата болои сари тоҷик намебинам яъне ин хел нафрат надорам ира қабул кардан дар кор аст ман чун миллатам туркам боша фарзанди форсзамин ҳастам бовар ки ин намуде ки ҳаст дар мардуми мо дар шахсан ман дар туркҳо намебинем ки ин нафрат дошта бошад ман дина буквально дар бораи ҳамин барномаи туркӣ аз интернет якчанд мутахассисои ҳамин соҳа суҳбат кардан гӯш кардам яъне чиҳо гуфтам муҳимтарин чизе аст ки мега ки яъне тоҷикистон бародарои тоҷикистони мо шояд яъне ин чиза барои худ як хатар эҳсос кунанд ё намедонам ӯ ҳам шояд ки ҷои дар хондагиан ин чизоро шояд ягон нороҳат шаванд ягон чӣ боша аммо ягон имконе надора ки мега яъне мо тамаддуну таърихмон як аст мо наметонем ира ягон кор карда аммо хай марҳамат куш шава мега ягон чи мушкилӣ надора чӣ мушкилӣ дорем ман 10 боро гуфта истодам ки мо мушкилӣ надорем дар ҳолате ки мо худмон академия надорем мо худмон академия илмҳо номушда дорем аммо ӯ академикои мо 50 дирам намеёванд маршрутка сувор шаванд яъне пул ҷудо намешавад маблағ ҷудо намешавад ҷудо шаванд ба вора намеравад намерасад боз байни чун тақсим мекунанд раис вазиро мезананш меравад яъне таърихи тоҷик дар имрӯза ҳукумат хиёнат карда истодааст эмомалӣ раҳмон хиёнат карда истодааст хотири қапидани ҳукуматаш тамоми инсонҳоро бесавод карда истодааст иҷа проблема чаро шумо проблемаи дохилира мегиред намедонам проблемаи хориҷӣ мекунед вақти намефаҳмед ҳамин чиза дарк намекунед сиёсата намефаҳмед аммо дохила намефаҳмед чӣ шуда истодааст ва ҳавоӣ бигем дар комментҳову дар дигар ҷову намедонам ман гуфтам кадомит ғайрат дорен фейсбуки ма Астана Арслон каган аст ду худ бираса бибиро суҳбат кунем ман ягон тут грехтагӣ нестам пинҳон кардагӣ нестам номер наметам сабабаш ки бигем ки номер баъдамо ҳама инсон мезана намедонам ман кор мекунам ман номерма дода наметавонам барои телефон мешавад всё время фейсбук да биро барои ма марҳамат суҳбат кунем чӣ мушкилӣ дорем
یک تایمون انسانایی بگیم نامردهایی که بگیم نمیدونم این ما حقیقتی تو رو بارو میشم تو دوخ دوری اول فیسبوک دا بیا رو باروشا تو ما را میگیری پوبلیکاوات میکنی خب پس برای هزار بپوش بشی خی تو اگه پوبلیکاوات به طرزی تو غیرت داری با ما رو بارو میشه برای ما ببینین امروز اینمین پسیودا ژورنالیست پسیودا عالمو که بگیم که از رامتر استاتیو پول کار میکنن میگردن یا که در قصه توجیک نیستن واقعا ما میگم در قصه توجیک نیستن پینهون میگردن هر جدا می نویسن پول کار میکنن اینا هم خیلی اختلاف ها می نویسن بین مردم ده مردم عادی برای خودش این چیزا باید یک دشمن میبینن بعد بگیم که دشمنی میشه بعد کمبودی میشه بیا یک طرف مونا بگردیم نگاه کنیم دوستی عزیز ما هموطنی عزیز ما قدر بگیم که یک دولت قدرتمند هم نیستیم امبولانس ما یک دولت قدرتمند هم نیستیم و از جهت اهالی هم زیاد هم نداریم اولین چیزی که هست امروز ما داخل خودمون اینقدر بگیم که کم بودی داریم ولی یکش قطعی صحبت کردیم یک روز لیکن بعضی چیزا رو میگم خیال میکنین شما یک دشمنی است چی هست اینه که اختیار هم داریم به این چیز فکر کردن ده فکر آزاد است کسی مانعی فکر یکدیگر شده نمیتونه در باره پلستین گپ زد گفت که یهودای تران و پدر نلاتان و رحم نکردن و آدم را کشتن و ایتا کردن و اوتا کردن نمیدونم ارمی بمب زدن خیلی خلاص همی یک گله گپ زد من یک سوالش دادم گفتم فرق تو و فرق یهود در چی است که در بدخشان خودت بالای سری حالی که ایش یهود است ایش عرب یعنی بیناشون فرق دارن یعنی تو تاجیکی بدخشانی تاجیک است در بالاش ارمی در آوردی پروندی کشتی ولی یهود کو در منطقه خودشی کار نکرده ایستاده است یعنی که ایش عرب است توش یهود گفتم یعنی بیناشون اختلاف است فرق تو از او دا وحشیتر و فاشیستر نیستی که در بالای سر تاجیک گرفتین ارمی در آوردی و قتل کشتار کرده او را میگه حکومت کرده است یعنی او را امام علی کرده است ما عیب نداریم خب حکومت کی است حکومت خلق است اونو نماینده حکومت هستن پس شما خلق ارمیا شما اگه بران نیستین که برای بکش بگه رفته کشتن بگیرین قانون قایده ایو همش نمو اما از شما نو او رفته کشتگی یا از شما نمو قلقوان لقیوان و یعنی ببینید ریدگی خیچه در کلای ما در داخل بر کردیسته یعنی شما دتوا نفرت به ترکو داره دتوا میخواهید تمام گناه ریدگی را در کلای یک ترک بر کنید یک ترک زبان بر کنید این باور که سرحد نداره این چیز سرحد نداره این نفرت شما سرحد نداره که قلم بگیم که اینجا تمام میشود این اینجا سرحد یعنی نفرت است لیکن سرحد نداره این چیز در جای دوست باشین یا بسازین از خودتون چی مشکلی است بگیم این آذربایجان اکثرش بگیم شیعه هستن دیگرش سنی است اینا مسئله دینی را یک طرف موندگن مسئله زبانی دا ساخته استودن الفابت من فکر نکنم که بالای باعث یگان جنگی یا نمیدونم ما دا چی خطر داره اگر اینو زبان سازن چی خطر داره هیچی اگر ایت دا خطر داشته باشه به زبان هم میگیره خطرش هم میکنه بالات اگر بالات خطر داشته باشه بالات خطر داشته باشه به یگان زبان نمیفروشد گندم یک سال نمیفروشد از گشنگی را خودت نابود میشه میره خلاص عادی ترین چیز یعنی که زویسیم ما از زمان قزاقستان از زویستیم نان ما از قزاقستان است و اکثر چیزی دیگری ما از ازبکستان از دیگر جا است خب
همین قسال ما با ازبکستان کریموف قطعی مشکلی داشتیم، همین خلاص. قرغیزستان ترک زبان بود، اما با تمام همین مشکلی ما تاجیکستان و ازبکستان نگاه نکرده تا این همین سالا بگیم تمام سرحدها هوی بود، مثل اروپا برین رو بیو خرید و فروش تمام باری در کاری مونه، بنزین باشه، سالارکا باشه، سوزشواری، گندم باشه، کنترابند باشه، همه چیزا مون از تریتوری قزاقستان میگرفتیم. یه بار ازبکستان گفت که قزاقستان ای تو ترکی، ما ترکم، چرا تو تاجیک دای خدمت کردیستی؟ یعنی که خیلی کردیستی تاجیکستان دا ما میخوایم میرا بجقیم، یعنی نه کی کارا. گفتم این چیز همین مسئله شد، نه همین مسئله نشید کو. یعنی یک چیز درست درک کنین، اما پسیودالیمو شما میگیرین مردم بیچاره را نمتری تراوید میکنین با نمتری بگیم برنامه و با نمتری نویستوتون و مردم میخیزه بگیم که نمیدونم در شب خوش هم ترک دشمن میبینه، ترک زبان دشمنش است. خیلی امام علی رحمان اقرار شده ایستاده است که سال جنگ خیلی کلا با دیگر جورا ازبکستان فلان قدر گندم قطعی، آرد قطعی، نان قطعی تامین میکرد، قرغیزستان فلان قدر بگیم یاردم ها قطعی تامین میکرد، بگیم همون مردم شرایطش آب و نانش. قزاقستان فلان قدر گندم ها قطعی تامین میکرد مردم. اگر اینا دشمنی شما میبدن، اینا میخواستن که همین تاجیکستان نباشه در همیجا، شما چی تصور دارین؟ همه میکردن همی کارا. آیا همی کار میشید؟ مسئله مرزی هم میوید سر تاجیکستان و قرغیزستان ای به هر دی دولت است. برای چی؟ برای اون که هویدا مونده بودن، یعنی معین نکردن، در وقت زمانش معین نکردگی چیز است. حاضرم باشم ما با تاریخ اسماعیل سامانی مرز تقسیم داریم. حاضرم باشم ما با تاریخ اسماعیل سامانی و نو زمین ایما بود، اینای جایما بود، اوناو جایما بود، چند سال ایته بود اونجا، چند سال ایته بود اینجا. تاگی سوال بود اگر جواب دادن نمیتونه. خب سمرقند و بخارا از ما بود. برای چی؟ برای که اسماعیل سامانی در اونجا دولت کرده بود. و بغیر اسماعیل سامانی در اونجا کیتای هم دولت کردگی است، در اونجا بگیم که منگول هم دولت کردگی است، در بگیم در اونجا قلق هم دولت کردگی است، در اونجا بگیم تاجیک هم فارس هم دولت کردگی است، در اونجا پارس، یعنی که در اونجا تمام انسان دولت کردگی است. همه حق داره خیل بگیری در اونجا. اگر 90 سال سامانی دولت کرده باشه، 130 سال قراخانی دولت کرده است، 140 سال، 130 سال در اونجا. چنگیز آمد فلان سال دولت کرد، دیگریش آمد فلان سال دولت کرد در اونجا. من گفته ایستادم او سنتر سمرقند بخارا، او سنتر بود. یه چیز شما درست فهمیدن نتونستین. میفهمین؟ یا که نمیفهمین؟ باید دیره شما درک کنین. برای همون این پسیودا نویسندهاتون باور نکنین، یا اونا همون خیلی میکنه که گویا که غمخوری شما میکنه، تراوید میکنه. ما تو هستم، تو که سرزمین تاجیکستان است، یگان ترک ولیانی کردن نمیتونه، فقط دوستی، بیرون از دوستی یگان انسان در جا اسلوبی موندن نمیتونه. ما همچون فرزند قلق ترک زبان بعدا میتونم که من باشم، یگان انسان در اونجا ولیانی گذراندن نمیتونه، یگان انسان اونجا یراق هم گرفته در آمدن نمیتونه، یگان انسان لیشنی دیویژنی هم کردن نمیتونه. تنها دوستی دوستی دوستی، بیرون از دوستی با دشمنی یگان انسان اونجا نگاه کردن نمیتونه. عادی ترین میخواه قلق اعتراف کنه، تاریخ قلق ببرورین در خودش بگن که نه قلقا اینه تاریخش تمام. این همی یک ضربه با ازبکستان همیشه و ضربه زدنی بزن ضربه را میتونیم خیلی ضربه بزن. یکیش گفته استوده است ما بوسماچی را میتونیم سفید کنیم. برای بوسماچی را سفید کردن تو باید اول لقای اعتراف کنی، برای که اکثر بوسماچی از لقای بود. خب هر چیزی که قهرمان شوه او تاجیک است، نو قهرمان شوه لقای قلق.
ما دوستی را از درون خودمان باید شروع کنیم، نه از بیرون، نه از دیگر جا بکویم که کی ما در رحمش میوید و کی با ما را اوقات میتاو، کی با ما را شربو میتاو، کی با ما را قیله میتاو. ما دوستی را از داخل خود باید شروع کنیم. ما نفرت از داخل خود باید برداریم. هر یک انسان مقدسات خودش داره. عادی ترین چیز وقتی که یک آدم مقدسات خودش برآورد، یک انسان یک چیزی خودش برآورد، تو را دشمن بدانی، ای را دشمن بدانی، او را دشمن بدانی، تو در شب خود هم دشمن میبینی. خودت کم روز اوتا دشمن میبینی، کم روز دیگر اکا و دادر خودت دشمن میبینی. برای اینکه اوجه همون فهمیشی تو فقط دشمن بینی است، نه دوست بینی. چرا ما رویش یک کس نمیدونم، پیوستیش یک کس، یک پیشروی یک کس هم چون دوستانه دیده نمیتونیم که اینمی دوستای ما است. خب باید ما بسیار خوشحال شیم برای این کاری کردگیشون. ما عبرت بگیریم از اینو. ما هم باید سرجم شیم. نه بگیم پیشروی یک کس دشمن یک دیگر شود. خبی اگر همون بر میگردیم در همه عصر زمانی چوپونی مونو گفتی همون گپا مو میگردیم یکان چی اختراع نمیکنیم، زبان پیشروی نمیکنیم، برای که دشمنی میشود که پیشروی یک دیگر. میگه یا امنیت چون یک شوه خطر با ما میکنه. گویا که تو یا نه تو هستی که تو امنیت با قوت است، تو امروز تو زوری، اگر این زورتر از شوه دات خطر میکنه. میبخشیم برادرای عزیزم، ما چی امنیت داریم که با ما خطر میشوه؟ چی؟ ما قدرت را نداریم. او نه تو قطعی روسیه مقایسه کنه بگه که ایش با قوت شوه با ما خطر میشوه، ایش با قوت شوه و ارزش داره. یکی میبخشه در آسیای میانه از اما پسترین ارمیه ما داریم که یگان انسان قطعی رقابت کرده نمیتونیم. با در همه حالت هم میگیم ایو را ارمیهشون یک شوه با ما خطر داره. به ایو یعنی عادی ترین چی ازبکستان، چی قزاقستان، چی ترکمنستان بگیم که ارمیهش دو سه برابر قویتر از تاجیکستان است. برای چی؟ برای اون که هیچ نبودن در هزار دیکتاتوری هم باشه اینا در ارمیهشون خیلی پولی کلان ولاجید میکنن. رنگ تاجیکستان نیست که سالدات تاجیکستان بگیم سالدات نان قاق به طلبه بخوره. رنگ تاجیکستان نیست که سالدات میره 6 ماه خدمت میکنه، بعد 6 ماه عیشت خورده را دیوانه میشوه. در داخل ارمیه خدمت نشان داده استیم که ما تاجیکو با فرزند تاجیک با تاجیک چی رفتار داره. این زدن ببین، این کوفتن ببین، چند کودکان مرده ایستادن، چند جوانو را میبرن در حربی میکشن. کی میکشه مراد؟ هم تاجیک زده کشته است یک دیگری ما، یا تاجیکستانی را زده کشته است. هزارها نوارا چاپ شده ایستاده است، نیزش تو دعوتی تبس مطرح باید بزنم. یعنی این بدرشکی شما یک خدمون است که با یک دیگر مایلی که بیگانه و فرزند خودتون تاجیکی اکا و دادر برادر میگین بیرون از برادر جان و دوری سالداتتون بچه‌تون تربیت نمیتین که نزنین یک دیگر را. اوجا رفتی بچه‌م نزای کارا نک. این چیز از تربیت وابستگی داره. نفکام سلوچی نزا گلک یک از میمبره یک چی میشوه؟ نه ما را زده بودن ما باید بزنم. ایش ده که عیب داره؟ ایش دم ترک عیب داره؟ ایش دم ترک زبان عیب داره؟ یک دیگر را فرزندوتون کلیچت کده استین، فرزندو یک دیگر استون کلیچت کده استودن در خیزمان. خیچون خوردگیشون نونی قاق بچورو، همون نون هم ای کوچو بر اومده تلبیده شکمشون کم تا اینون سر میشوه. یعنی ناسی خدای جان را سالدات میطلبه میکشه. سالدات سال خدمت میکنه در دست 20 سومون پول نمیگیره حکومت، در حالت که چیز تامین باید شود. یک دونه لیزوا قطعی 50 سالدات سرش متر روشن قاق با ازدیوات سکدگی در کلا یک دیگر تونی بودم و نمیدونم کولا و دیگر چیزا نوشتگی روز درست شما کدگی خودمون در داخلمون این هم نفرت قطعی رفتار میکنیم. این هم قبول کنیم برادرای عزیزم.
همین نفرت ها از پسیودولیما و پسیودو نویسنده ها میشود کوریدن نفرت کوری میفهمی نمیره. این چیزی نیست که ما بگیم که او انا ناو شدگی است یا با ما انامی ترکو گناهگار هستند یا انامی او گناهگار هستند. نه برادرای عزیزم، ما 99% خودمون را تجاوز کرده گشتیم یک دیگریمون. قطیش میشین چای میخوریم میره قفاد یک گپ دیگه میبره. میفهمی؟ او دیترین روز هم قد دوستا صحبت کردن ده من میگه کی زن میگیری تا در حیات شخصی من چیکار داری من چیکار میکنم نمیکنم. یعنی در حیات شخصی من تو چیکار داری؟ میفهمی نمیره؟ این همون بگیم که ما کمبودی ها زیاد داریم. ما ایرا در کلا یک کس دیگه نزنیم. در جایی که ما رای حل دوستی بیاویم ما فقط چیکار میکنیم؟ ما چیکار کنیم؟ استراخوفکا کنیم. بیا برادرم تا کی استراخوفکا میکنی؟ تا کی؟ اگر کسی تر زدنی باشه کسی تر یک کار کردنی باشه باور کن استراخوفکا و سویستا کن نفس تا کشیدن دا اسپید نمیکنی. ریال نمیگم. تو امروز نمی همه چی شده ایستاده است. ما توقت کرده استیم مایلی ما تاجیکستانیم یه بچه نه یالق من اون همه خریکو همو گفت همه در سر یک بگیم که در سر یک بگونه همو خدیوتون یک دیگر یا در سر قلق لقای میرینینش میروا. این هم باید قبول کردم وطنی عزیزم. برای همو بچه چی نوشته بنزین نیست میگه چی میگه در اینجا یا گاز نیست. شاید بنزین باشه بزنم یک دیگریش دراز کنم خدمه که اینجا که یا میگه شد تا درجه ایران ایچیش شما شد چکش. اینم خیلی دوستی عزیزم هموطن گرامی این چیزی نیست که کسی وقت دشمن باشه. فقط ما خودمون با خودمون دشمن هستیم. اول ما خودمون را راست کنیم بعد دیگران را بگیم که برای ما دشمن است. و ما یگان قدرتی نداریم. میفهمید؟ هیچ چیزی نداریم که ما توانایی نمیدونیم ایستادی چیزی شویم. فقط ما را دشمن میکنیم. ریال نه. ترکو را در خیالش هم نیست که شما همجا هستیم ما و شما در اونجا هستیم یا نیستیم. در خیالش هم نیست. همون قدر که نارام نشیم او احتیاط میکنن که ما نارام نشیم که نارامی جمع نشود. تمام. یگان مشکلی نداره. همه چیزو شما میگیره. آیسته. سمرقند بخورو را از ما گرفتن این کارا کردن. سمرقند بخورو مردمش خودش نخواست حقیقتی ما شود. چیکار کنیم؟ از خط بدخشان از بین که یک انسان بیچاره خیست برای تاجیکستان تاجیک جدا کردن دولت کردن خیست رفت تا ستالین نوشت در آمد. سمرقند مرکز علم است میگوی سمرقند بخورو یگان بسواد نبود باید از ستالین بنویسه که بگه ما تاجیکیم. در خود سمرقند میگه اپروز گذاروندن همون نامنویس کردن ده اومدن گفتن که ملت چی است؟ گفت ملت مسلمان. نه گفت ملت چی است؟ گفت مسلمان. با کدام زبان گپ میزنی؟ گفت که ما تاجیکی گپ میزنیم فارسی. تاجیکی نه فارسی گپ میزنیم. فارسی باشه تکته ما طرفای نو غرب نو تریتوریو این حال در فارسو جدا شده است. این رمان ایرا عالمی تاجیک گفته است است. او طرفو دا تاجیک برای تاجیکو زمین داده میشوه دولت ساخته میشوه. گفته است نه تری باشه مرا ازبک بنویسین من اینجا میستم نمیرم. کنی عالمو
маркази илму фарҳанг олимо канӣ чива набромадан чива талош накардан ки то ки тоҷикистон шавад. пас худошон нахостан ира ҳамин хел нест. зинда бошам ватанам. хата эҳтиёт ки саломатита эҳтиёт ки ба пропагандаи ҳар хел чизо дода наша ва дуруст таҳлил кардана ёд бигӣ бомӯз и беҳтарин чиз аст. ҳамин хел нест ҳамватанам. ман гуфтаистудам ки мо ҳамчун қаллиқ мегӯм ва ваъдатон метам. ва ман аз шумо як хоҳиш дорам аз ҳамватанои азизам аз тоҷикистонам як хоҳиш дорам. миллати ман қаллиқ аст. ман узбек нестам. ман турк забон ҳастам. ва миллати бародарам лақай аст. ӯ узбек нест. ӯ турк забон аст. миллати моро эътироф кунед дар ҳуҷҷатҳомон. мо дар бартон ҳастем. ҳеҷ вақт натарсем ки кадоми инсон мефора даруш биза бикаш қарахониёра бикаш қаллиқ каганата торихша бардор китоб ка бугӯ ин ҳа қаллиқҳо дар пеши мо ҳастанд қатъи мо ҳастанд. шумо аз куҷо даъво доред? хоб бирена мо аз узбекхон даъвотона кадан бигирен ӯ тарафша. ӯ тарафи қарахонӣ мегӯянд ай даҳум аср ина қатъи мо ҳаст. ҷанг кадан сомони қатъи ҷанг кадан. мо пеш аз ӯ ҷанг када будем баъди мо ё ҷанг кадан қатъи мо ягон мушкилӣ надора. ина мо зиндагӣ дорем дар як ҷо. ина қаллиқҳо дар иҷа ҳастанд. марҳамат бирор статистикаша бирор документа нишон бите тамом. инаи зарбаи зуре аст ки ту мезанӣ ки ӯ мега ки мо аз даҳум аср омадест те мегӯӣ ки ай даҳум аср ина қаллиқ дар иҷа аст. чӣ ба шумо қаллиқ нестин тагда? чӣ ба ҳуҷҷатотон да қаллиқ наменависен? чӣ ба давлаттон қаллиқистон нест тагда? марҳамат метавонӣ зарба зада бутай инай та зарба биза. ва агар нагуфти ҳамун гапҳо мебахшен мурча турникзадин рафтаи гуфтаги барин ҳамун хел аст. мо ҳадиақал ба ҳамун ҳукумате ки мо асли душмани мо ҳукумат аст. мо ҳамин ҳукумате ки дорем барои ҳамун пешравии ҳамин миллат кишвар армия ягон мустаҳкамӣ накард. барои бибин имрӯз хафа нашен ма як чира мегӯм. бибин барои тоҷик афғонистон душман, эрон душмани динӣ, афғонистон душмани динӣ, туркзабонҳо душмани забонӣ, фалониҳо душмани фалонӣ, хитоиҳо душман. Евача кияй дамо дӯст гуфтаги савола хитонда бутен? Ки дамо дӯст аст? мо бояд ба ки дӯстӣ кунем? Турк душман, афғон душман, эрон душмани мазҳабӣ, турк душмани забонӣ, рус душмани фалонӣ. Ки аст дӯсти мо тагда? Ки? ҳамин дӯст определит кунем бинависен ки дӯстотон аст? қатъи ки дӯстен? агар дӯст бошен чаро объединение надоред? ҳаминро дар коммент бинавис. падруд то ба дурудҳои дигар ки ман заправка кунам очиратай.